سلام، وش اتکے یکے دگہ چہ مئے نوکیں ویڈیواں چہ پارٹ دوم گاد آف وار۔ بریں کہ یہ پارٹاں گوں ہم دگہ بگندیں۔ البتہ پیسر چہ یہ پارٹ چارگا اگر تازہ مئے کانال گوں آشنا بیگے، ویڈیو گندگے، ویڈیو لائک کنے، کامنٹ کرنے واسطہ۔ بریں کہ یہ پارٹ ہم ہم دگہ بگندیں۔ خب، یہ پارٹ قبلی تا ادا ما لیب کو، بریں دیما باریں۔ دیگہ۔ آرٹس بزاں گوشی، اوکے، اوکے۔ اے آرتی وا۔ سروس۔ عمر۔ خب، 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 کوئی نہیں۔ Still can't get the doors open, huh? Quiet. تکے دور دے، انگا وش نہ تو در پچ کنے۔ اک توشی بچے۔ ایڑی دا۔ گوشتے۔ او۔ چون یخی منی تپنگ، چی تپنگ گوشم، منی تپر جنسم از نوع یخیه، بخاطر ہمشی روشی تاثیر نکنگ۔ باید بدون تپر بجنان در واقع۔ And I told you not to speak. من ترا گوشتہ، یک چیز متفاوت دا۔ من ہم ترا گوشتہ ہبر مکن۔ اعصاب نیمے بچکا۔ اوکے۔ تو وتی کلبہ نہ؟ But why would a fire troll burn Mother's garden? بلے۔ And since when are Draugr so close to the house? And what was that frozen thing that attacked us? I do not know. Now be silent. او، تیالے بگندے چی؟ یخان توکے، برفان توکے کہ حالت چو حالت جنگے یخی بی کلن چا۔ یخ دور بری درو کلن۔ لچت انتی بدن۔ Inside, boy. وال۔ برد آخرش پسر جان۔ ہاں، خاکستری چست کنگے کم۔ چہ بال۔ It's not fair. عادلانہ نیست چی۔ You lost control. That thing was trying to kill us. ایشی تی کنترول از دست داته، ایشی ہاں چیز لوٹ مار بکشی۔ If you control it. گوشی سلاح، خشم سلاح اگر بتونه کنترل بکنه۔ پش کپتا۔ Fine. Come on then. You want me to hit you? I want you to try. تو لوٹے ترا آسیب بجنیں، گوشی من لوٹے ترا امتحان بکنیں۔ Ow! What are you? Try again. امتحان بکن۔ Why are you doing that? Too slow. Try again. خیلی کندی۔ دوباره۔ Cut it out! Weak. Again. ضعیفی، دوباره۔ Again. Stop it! دوباره۔ Again. دوباره۔ Your anger, you can get lost in it. The path ahead is difficult. And you, Atreus, are clearly not ready. What was that? Quiet. چیزے اتک بھئی۔ Come on out! There's no use hiding anymore. I know who you are. What's going on? Do you know him? More importantly, I know what you are. Boy, beneath the floor. Now! But you told me never to go down there. Who is that? I do not know. What's he talking about? I do not know. Get in. Just tell me what I want to know. No need for this to get bloody. I thought you'd be bigger. But you're definitely the one. Long way from home, aren't you? فکر تو بزرگتر تو ببی، خیلی فاصله تو گپته چه تو لوگ۔ Already know the answer. چی تو لوٹے، چی تو ہمیں الان ہم زانے من چی لوٹے۔ ہر چیزی که در موردی هبر کنگے نتونه دیگه تی۔ And here I thought your kind was supposed to be so enlightened, so much better than us, so much smarter. And yet you hide out here in the woods. چیزی که فکر تو باید اسمارتر، یعنی باهوشتر شان به، بعد علیحده مثل ترسو داخل جنگل مخفی بیت دیگه. گوشی تی دل نلوٹی یہ جنگ۔ I'm pretty sure I do. گوشی منی مطمئن کہ من لوٹیں یہ جنگ۔ Leave. برو۔ My منی home. لوگ ءَ چہ۔ You are going to have to kill me for that to happen. تو باید من بکشے بخاطر اتفاق کپی۔ I warned you. من ترا اخطار داتا۔ بالاخره گوشی۔ You would not listen. تو گوش نکنگے۔ نه، نه، نه۔ ہم بیائی۔ Fine. My turn. باعث نوبت من اسی۔ چا بی وجدان چه مشت۔ یہ جستے چه مشت۔ بولے تو واسطہ را۔ How incredibly disappointing. How incredible. Come on, then. من ناامید کو تو incredible من تینے نہیں آئے گا، یعنی مانی چی پیا۔ او، ٹپر یخی ہے۔ عمر۔ بیا، کائے نزدیک بیا۔ داری خستم می‌کنی ایشی۔ او، لچے۔ یا پیر۔ یہ چه سمی ها؟ Tell me what I want. Pain stops real simple. Why are there two beds? جلا۔ اچھا، خون خون ریچی کو۔ برو چہ منی لوگ ءَ گوشی۔ اف، سل گپتی۔ توپ شوتی کو۔ آن زری یا کلام شی چکر۔ Did I? اور بچے کوچے۔ Who are you hiding? دیکھ، کجا مخفی بیشی؟ Slow and وای، ہاں، پچے مخفی ہے۔ You should never have come to Midgard. نامسل سم بدنی آئی دیرتا ہوا۔ So, ہیلی کو بچہ ہوتا۔ You talk too much. خیلی زیاد حرف می‌زنی چی؟ You won't talk? Fine. لوٹے صحبت کنے چی؟ Maybe whoever got stashed in that house will. اوہ، روگی چوکی نیمگا نی اعصاب یرا بیتا۔ اوف۔ Who is it? Who are you afraid of? Fine. Let's find out. آ، نی خشمی کتے۔ درسته۔ او، نامرد گپتی منه۔ سپر ایر کن۔ Man. یا۔ گپتگی۔ برو۔ جان۔ لگتی۔ کل کوک پئے۔ جون۔ بچک چو برابر اون رو ریچ وا۔ ہستے ہی کتا۔ اونو ریچ بچا وا۔ نپس، نپس چی جنی؟ What the? بین زودی ءَ گوشی می‌خوای بری؟ یا پیر۔ برو بچے کوچے ترک دگے۔ Sent me here. I just needed answers, but you, you act all proud. Throw whatever you have at me. I'll keep coming. That old body will give out. But before I end this, I want you to know one thing. I can't feel any of this. You've seen it with your own eyes. You can't hurt me. Nothing can. تو چشا خود گوش گندگے کہ تو نتون من آسیب بجنے۔ It's pointless. It didn't have to be this way. Pathetic. You can't win. تو نمیتونی پیروز بشی۔ Nothing. But you feel everything, yet you keep trying. آ، نیشین وت وت ہیل کنگے۔ You'd given me what I wanted, it wouldn't have ended this way. But no. Let's finish this. Can't beat me! Come on! آو۔ آئی، عوضی۔ نی گرے کہ من بھائی سب کو تو پر ایر کنا۔ چطو منی یہ؟ I will end you! Can't beat me! بابا، بمر دیگه یار۔ I feel nothing! اے مر یار۔ آئی بچے منی کشت۔ اکی وڑا بجا منی کار تمام۔ یتی، یتی، یتی۔ گپتی۔ چانس وارت۔ آ، دوئیں اور، اور رہیں چا بچا۔ گپتگی۔ ویل نکن۔ Hope that you, of everyone I'd faced, would finally make me feel something, but you can't. اردنی پروشت۔ اور جالا۔ اے ہے، اچکا دام مورتا بھائی۔ بلے جن چو کارچے جان پتہ زندگی پتہ کئے۔ ٹوٹیں سری چہ ترپگی۔ ہستے ای کو بھائی، ہستے ای کو ڈگ۔ کئے اوشی اے؟ شی من پجا آرتا۔ یہ در مورد گذشتہ من خبر داری۔ چطور منی در گپتا۔ بعد این همه مدت۔ What do I do? Our son is not ready to carry your ashes. پہ وتی ہمے جنین گوشیں کہ من چی بکناں، مئے چک انگا آمادہ نہ ایں۔ ہاں۔ ہیل بھی کمو۔ And neither am I. I do not know how to do this without you. من نزاناں تو ایشی انجام بدیاں بدون تو۔ منظور وتی جنین من کہ مرتا۔ But we cannot stay here. بلے ما نتونیں ادا بمانیں۔ تبر یا دست انگر پدا ہیل بی پدا۔ یہ تیراں کو۔ بس۔ There was so much. I thought. You're all right. کل سرسدہ یہ تو اشکتا، شما فکر کتا۔ Gather your things. چیزا جم کن، شما چیزا چلائیں۔ Thought I wasn't ready. You are not. We have no choice now. ما فکر تو ما آمادہ نہ ایں، تو آمادہ نہ ایں، بلے مارا انتخاب دیگہ ای نہیں فعلا۔ Prove me wrong. ثابت کن من ایشی کہ من اشتباہ کتا۔ The mountain. کوہستان۔ It's gonna be a long trip. مسیر طولانی ایشی خواہد۔ But an important one. یہ پارٹی ہم ہمدا تمام کنیں، کہ نہ تو باز طولانی بی بی۔ فعلاً تا پارٹ بار۔